وأيضا المساعدة على الكلام والنطق السليم للحروف والظهور بمظهر حسن. واو، يا لروعة أسناني وأهميتها. ولكن يا أمي، هل عقلي اللؤلؤي سيستمر معي مدى الحياة؟ نعم، يجب عليك ذلك. أخبرتني صديقتي طبيبة الأسنان بأنه للحفاظ على صحتنا يجب عليك القيام بثلاث أمور. أولاً، العناية بنظافة الفم والأسنان. ثانياً، الغذاء الصحي المتوازن. ثالثاً، زيارة طبيب الأسنان. واو، كيف أصبحت نظيفاً هكذا؟ إذا أردتم أن تصبحوا مثلي يجب عليكم التنظيف بفرشاة ناعمة الملمس يومياً كل صباح ومساء على الأقل، ووضع كمية صغيرة من المعجون المحتوي على الفلورايد كحجم حبة البازلاء. يتم تنظيف الأسطح الخارجية أولاً ثم الداخلية بشكل دائري، ثم الانتقال للأسطح الطاحنة ابتداءً من الأسنان الخلفية حتى الأمامية. وماذا عن الأسطح الجانبية؟ فهي لا تزال متسخة. هنا يأتي دور صديق داء الخيط السني، ولكن يجب أن تحذر لكي لا تؤذي اللثة، ويتم استعمال الخيط مرة واحدة قبل النوم. وبهذا انتهينا من التنظيف بالطريقة الصحيحة. والغذاء الصحي يجعل الأسنان قوية وسليمة. أما الغذاء الغير صحي فهو يساعد على تجمع البكتيريا التي تؤدي إلى تسوس الأسنان وتآكلها وتجعل السن ضعيفا. يجب أن نزور صديقتنا طبيبة الأسنان مرتين كل سنة، فطبيبة الأسنان تفحص الأسنان وتجيب عن تساؤلاتنا، وتضع على الأسنان مادة الفلورايد التي تساعد على الوقاية من التسوس، وفي حالة الحاجة تعالج أسناننا من التسوس. وبهذا انتهت قصتي أنا وعائلتي اللاعبة الصغيرة. حسناً يا أمي، سأذهب لأنظف أسناني كي أحتفظ بلآلئ الصغيرة بيضاء وجميلة مدى الحياة. وعندما ذهب خالد إلى النوم، خالد إلى الحلوى ومشى ينعس وما غسلش سنانو. شوفوا شنو غيوقع له الليل. من هناك؟ أنا كنت في طرق وأنت تأكل الحلويات وألمتك أسنانك. ذهبت إلى الطبيب فقام بخلعي. وبقيت وحيدة بعيدة عن باقي أصدقائي. يجب أن تنظف أسنانك جيداً حتى لا نضطر إلى خلع سن آخر من أسنانك. انظر حولك، انتبه بنفسك. هذه أسنانك الآن بعد أن أهملتها ولم تنظفها. هذا مستحيل. حسناً، وماذا عن أسنان صديقي؟ وهذه هي أسنان صديقك. انظر كم هي نظيفة. الناس هذا كيعطينا فيه واحد النصيحة أن باش الأسنان ديالنا تكون نقية وتكون بيضاء وتكون مزيانة. كيف خصنا نديرو ليها؟ أسنان إذا باش نغسل أنا ديالي راه ماشي مرة في النهار، يومين في النهار ماشي كل نهار، ودائما نفطر نغسل فمي، نتغدى نغسل فمي، نتعشى نغسل فمي. أهم حاجة هي قبل ما ننعس، هي اللي مهمة.
نرحب بالأستاذ عبد الحق زقرار رئيس جمعية النبراس. يمكن تعطينا كيفية إجراء هذا اللقاء وهذه المبادرة في هذه المدرسة، وكيف اخترتم هذه المدرسة، مدرسة الجيلاني بناني؟ نعم، شكرا على الاستضافة. أولا بالنسبة للنشاط اللي قمنا به، وهو نشاط متواضع، توزيع حوالي 200 كيت، يعني معجون أسنان، فرشاة وكأس بلاستيكية على التلاميذ، وهذا في إطار الشراكة اللي كتجمعنا مع جمعية دفاتر الأمل الفرنسية. ونحن كجمعية نبراس للتنمية والنهوض بالتمدرس، يعني ليس هذا أول نشاط، فاعتدنا منذ يعني إنشاء الجمعية في 2006 ونحن نقوم بهذه الأنشطة نعم بشراكة مع جمعية دفاتر الأمل الفرنسية، تجهيز قاعة التعليم الأولي، توزيع دراجات هوائية، سميتو هناك الكثير من المبادرات، إعداد أو تهيئ قاعات متعددة الاختصاصات. يعني هناك مجموعة من الأعمال أو اللي قامت بها الجمعية في إطار هذه الشراكة اللي كتبر معنا. كيفاش اختاريتوا اليوم مدرسة الجيلاني بناني في إقليم سيدي سليمان؟ كيفاش كان الاختيار ديال مدرسة الجيلاني بناني؟ هو الاختيار يكون بالصدفة يعني، ولكن فوجئنا بحفاوة الاستقبال من الهيئة التدريسية ولا الإدارة. يعني صراحة يعني دهشنا كثيرا بحفاوة الاستقبال، وعلى رأسهم الأخ السي فؤاد طباق اللي قام بتنشيط هذا النشاط هذا. شكرا. ميرسي. Les Cahiers de l'Espoir est une association humanitaire de loi 1901 à but non lucratif, c'est-à-dire que tout l'argent que nous récoltons pour mener des actions est reversé systématiquement dans le cadre de cette action. Donc les Cahiers de l'Espoir est une association d'une trentaine de membres. Ces personnes-là s'activent et cherchent à récolter des fonds de façon à pouvoir financer et mener certaines actions comme des marchés ou des brocantes, où en ce moment on vend du chocolat pour les fêtes de Noël et le bénéfice est reversé à l'association. Et aussi on a des donateurs, des grosses sociétés dans le milieu de l'aéronautique ou des assurances nous financent et nous donnent de l'argent pour pouvoir réaliser ces actions. Alors on intervient au Maroc dans le cadre de l'aide périscolaire aux enfants en milieu rural. C'est-à-dire qu'on a fait des actions de dons de vélo, de contrôle de la vue des enfants, comme ici aujourd'hui c'est l'hygiène bucco-dentaire. Et aussi on a monté des bibliothèques, on a installé aussi des salles d'informatique multimédia dans différentes écoles. Alors voilà, c'est toujours un plaisir de venir chaque année pour mener plusieurs actions pendant la semaine où Vous faites d'autres actions au Maroc, d'autres villes comme Sidi Slimane? En ce moment, pour cette année, il n'y a que Sidi Slimane. Vous avez déjà des conventions avec d'autres associations? Non, on en a eu, mais on n'en a plus. Seulement association Nebras à Sidi Slimane? Pas d'autres villes? Non, pas d'autres villes. Par contre, on part là en prospection dans le sud du Maroc. Voilà, sinon, que vous dire d'autre que c'est toujours un plaisir d'être au Maroc. Je suis un amoureux du Maroc, j'y ai travaillé, je suis depuis de nombreuses années à parcourir les routes marocaines. Donc voilà, et puis avec mon ami Abdelak, on
s'entend bien et puis tout se passe bien et c'est vraiment un vrai plaisir d'être ici. Vous collaborez seulement avec l'association Nebras? Oui. À Sidi Slimane. À Sidi Slimane. Mais au Maroc? Au Maroc, non, non, on en a eu, on a travaillé avec des associations. Vous ne cherchez pas d'autres conventions, d'autres... Alors, c'est extrêmement difficile. Vous savez qu'en France, aujourd'hui, notre nouveau président, M. Macron, a resserré un petit peu, on va dire, les boulons. Et puis, eh bien, les subventions qui nous sont allouées sont à la baisse. Et c'est très difficile. Et maintenant, pour qu'une association humanitaire vive, il lui faut des fonds, il lui faut de l'argent. Et c'est, comme on dit, le nerf de la guerre. Donc, si j'ai des millions d'euros ou des millions de dirhams, ça sera autant d'actions et ça sera autant de choses à réaliser. Mais malheureusement, la conjoncture actuelle n'est pas dans notre faveur pour l'instant. Alors voilà, on fait ce qu'on peut. Et puis, c'est bien. Voilà, c'est un plaisir. Bonne chance. Merci. Et on vous souhaite bienvenue ici au Maroc et à Sidi Slimane. Merci bien, monsieur. Merci bien. Merci.